جوش کی جذبات کی خواہ جوش کی اور آگے دربار میں آواز کی الا من مستغفر فاغفر اللہ الا من مسترزق فارزق اللہ اللہ سب مہربان دیں اعلان کی گی الا من مستغفر او خلق تاسو کی سو گناہگار شتے ناغا دا خپل دا گناہونو دا معافی درخواست پیش کی چیزے ابخم دا دے گناہگارے کے چرز پا پختو کے ترجمہ حکم سنگے ہوئی آیا تاسو کے زماسوک دشمن وی نراشے چیز صلح حکم لیکن گناہ کول خدا سرا دعوت تے کنا دمر مہربان سوچتا دے من کوئی چھ توبہ زچر تو سلکم دی ماتا غٹی غٹی سرگی وقت کلی دیا آشتے تاسو کی سوک زما دشمن راشے چیزو سر صلح حکم الا من مستغفر فاغفر اللہ آیا تاسو کی سوک معافی وقتن کشتے نراشے معافی تاسو غارے ابخمز الا من مسترزق فارزق اللہ آیا تاسو کے سوک غریب شتے تاسو کے سوک بے رزق شتے تاسو کے سوک تنگ دست شتے نراشے زوال رزق ورکم ذات کو اعلان کی کہ نہ کی او جل تا گوری دا من خو دیر گردو کنا خو پا دی علاقی کے دیری خلقو دی بسون وٹ رکون سرادا اگا اس پنی نار تڑی ارلی کنی پتوی سے صدی پار تڑی دی اخفل قسمت پا دی نار کے موتے رواز زیم خلے شاہد دے کہ چلی قرآن باندی منگ یقینو کو زنگ سننو کی بدا خوب دا مخلوق ختم چکے نہیں یو تاریخی واقع یاد شوا آگا حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ تاریخ نکل دی یو دریاب نہ پوری کی گی کشتہ بان خاردی کشتہ اشلی دا جدا جدا شوا حضرت سفینہ صحابی دے پہ یو تختے ناستے آگا تختہ اللہ پاک ساحل سمندر تو رسول اور آد افریقی زنگلات اسم پائے کی دا درندگان دیر شیری آج سنگ دے آئے ساحل تو رسے دا او امزرے راگے گشال دے چی ما دے پار خو غذا راگا خوراک راگے تاریخ والے لکھی حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ چی سوا کی امزرے اولی دا اللہ اکبر او بھئی زیم چی کم خلق دا نبی پا درس کی پالے لے شوی آگا دا مخلوق نہیں یری گی ہاں حضرت سفینہ آج امزرے گوری دادا سرگی اور توبہ سے اور ورطوئی انت اسد البر دیکھی شک نشتے چھ زنگلی درندگانو تو سربرائے اسد البر دیکھی شک نشتے شیر بھی امزرے دیکھا نا دا درندگانو واقعی تو مشرے لیکن خبر نہیں چھ زسوکم اللہ اکبر انا سفینتو غلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو خودیری لکھے ویرہ روانی پخپل قوت نازے گی وہ خبر نہیں زسوکم اور زمان سفینہ دے اور زد محمد مصطفیٰ غلام وی صلی اللہ تعالی علیہ وسلم الف الف مرہ بعدد کل ذرہ اللہ اکبر لیکن من چھ من قرآن نویو عقیدی من دا خپل دا عقیدو اصلاح نکو نو ال تک گاڑو تا من نالو نظرم کردی او چکور کی زمان معشومان پیداشی زمان گمین دی خوین دائی تا چوڑا کئی کی دی ایک دی کہ نہیں دی اور بھائی اشتے کے نا اور چوڑا کئی دی چاکوی دی اس پا نکی رچ معشوم نہیں اری دی